اڄ چار سفر. سائين سخي ڄام انعام الله سائين جي گهر ۾ محبوب جي صلوات ٿي آ. لک صلوات پڙهي ٿسي 5 لک صلوات به ملي. او مولا صلوات جي صدقي ۽ سائين جن مولا جو نياز ڪيو. ڄام انعام الله سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. مولا توکي واسطو آ اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهرا سلام الله عليها جو واسطو ٿئي. ڄام انعام الله خان مهيسر سائين کي صحت ڏي ۽ خضري حياتي ڏي ۽ بابا سائين کي روضي ۾ ظاهري ۽ غيبي گنج گنج عطا فرماء. او مولا سهيل سائين مهيسر سائين کي سهيل سائين جي ڀائرن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي سام آهن، تنهنجي امان ۾ پناهه ۾ آهن، هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نيست و نابود فرماء. او مولا ڄام انعام الله سائين جي اما جيجل منهنجي اما کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا سائين کي جن به دوستن دعا جي لاء چيو، ڊاڪٽر سعيد غني مهيسر سائين کي، الطاف سائين کي، او مولا صحت ڏي، ان جي ٻچڙن کي صحت ڏي ۽ انهن کي روضي ۾ گنج عطا فرما. او مولا بابا بابر بابا چشتي سائين کي، سائين جي ٻچڙن کي امام سجاد جو واسطو ٿي صحت ڏي ۽ وڏي حياتي عطا فرما. او مولا جڏهن شام ۾ مظلومن جو قافلو پڳو، هڪ جاء تي اما معصوم بي بي سڪينه امام سجاد جي ويجهي آئي، چوڻ لڳي، ڀاء سجاد! شمري کي چئو مون کي طعنا نه ڏي. منهنجي مولا سجاد پڇيو، سڪينه! شمرا ڪهڙا طعنا ٿو ڏئي؟ چوڻ لڳي، ڀاء سجاد! شمرو مون کي چماٽون هڻي وري چوي ٿو هاڻي سڏ ڪر پنهنجي چاچي عباس کي. او مولا! ان معصوم بي بي سڪينه جو واسطو ٿي ڄام انعام الله خان سائين جا لايا سجايا ڪر ۽ سائين جي مدد فرما. منهنجي مدد فرما غربتون دور فرما او مولا اي ڪريم حسينيت زنده باد ۽ يزيديت کي نيست و نابود فرما او مولا اڄ جنهن جنهن ڄام سائين کي مون کي دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار غلام شبير عباسي سائين جا الله يار ڦلپوٽو سائين جا سومرو سائين جا او مولا اسان سڀني جا ٻيڙا پار فرما. محمد ذيشان سائين کي روزي عطا فرما. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. بابا محمد حسن سمنگ سائين کي او مولا سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. جيڪي به بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. او مولا اڄ جنهن به مون کي دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.